وقتے کہ یک مظلومیں جن آدمے، گہارے کہ آئی ہما آہ کافی ہیں اور اے ظالم یک انسانے دروچی دنیاوی زندگی توکا وتی بروتاں تاب بداں، وتارا ستر طاقتور بسمجھتگت۔ بلے اے ظلم کہ شما آیا وتی یک گہارے لاوارث سمجھت تو آئی جنازہ نوانیں تو آئی لاوارث قرار دات، بزان کہ اللہ یک عظیمیں ذاتے کہ آ تئی سربرا ترا گندگائیں اور آ قادریں کہ سر ظلما ترا بدل۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. وقال تعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين. منی محترمیں واجہ و دوستاں، برات و عزیزاں، چندے ماہ و چندے روچا چہ پیسر یک افسوسناکیں خبرے مئے شمئے ملکا یک مظلومیں خاندانے مری ء، خان محمد مری کہ آئی زالبول و آئی زہگ و اولاد مئے بلوچستان ء یک سرداری ء ظلم و جبر ء توکا بوتگاں۔ ما وتی جماعت مرکزی جمعیت اہل حدیث پاکستان ء مئے ہر دل عزیز شخصیت اور قائد ابن قائد علامہ ابتسام الہی ظہیر حفظ اللہ تعالی ء اور ہمے وڑا کوہلو ء مرکزی جمعیت اہل حدیث ضلع کوہلو ء سیکرٹری جنرل واجہ عالم زیب صاحب ء اور مرکزی جمعیت اہل حدیث بلوچستان ء عموماً انتہائی شکریہ ادا کناں کہ علامہ ابتسام الہی ظہیر صاحبہ چہ شروعات ء وقتے کہ مئے ساتھیاں آئی ء حال داتگ ات کہ تو علامہ صاحب ء گا برو اور آ مظلوم علامہ صاحب ء گا شتگ ات تو آئی آواز آئی ء رستگ ات تو آئی پوریں پاکستان ء تمام ادارہ کہ آ با اختیار انت درستانا چہ اپیل کتگ ات اور سوشل میڈیا ء ہم داتگ ات، بلے چونکہ مئے ملک ء حکمران ہم ظالم، ریاست ہم ظلم ء کارروائیانی توکا ملوث ایں اور ظالمانی سرپرستی ء کنگا ایں، وت ہم ظلم کنگا ایں۔ مظلوم بیچارہ غریب آئی ء دادرس کس نے۔ عوام گوں ہنچیں فضولیں چیزانی توکا مصروف کتا۔ حکمرانانی بے فائدیں جلسہ و جلوس و عدالت و کارروائی و پیشی و پاشی کہ عوام، عام عوام ء گوں ہمے چیزاں گوں ہچ قسم ء تعلقے نے۔ اور عیاش طبقہ و با اثر سرپرست کہ آہانا عوام یرغمال بنائینتگ و پریشان کتا، آ برے اے پارٹی و برے آ پارٹی و ہمے ظلم توکا شمار انگو۔ تو اے آواز کس اہمیت نہ دا تا وقتے کہ یک مظلومیں جن آدمے، گہارے کہ آئی ہما محمد مری ء لوگ ء بانک ء ویڈیو ء چیرکانی کشتگ ات، شائع کتگ ات کہ آئی ء قرآن دستا انت و اپیل کنگا انت کہ منا چہ ظالمیں سردار ء ظلما چہ بچارین ء۔ تو آ جنیں آدم گوں انتہائی بے دردی ء اے ظالماں تشدد کتگ و شہید کتگ۔ اور خان محمد مری صاحب ء دو بچ ہم ہمے درمیان ء کشتگ گوں۔ تو مرکزی جمعیت اہل حدیث ضلع کوہلو اور صوبائی سطح الحمدللہ کافی وتی احتجاج کتا اور مظلوم ء ہمدردی ء گوما آئی گم توکا شریک بوتیں۔ الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور مرکزی جمعیت اہل حدیث بلوچستان ہر ظلم خلاف ء، چاہے آ ظلم گوں اللہ تعالی ء بہ بی کہ آ شرک ایں کہ اللہ ء مخلوق ء اللہ ء صفات و اسمانی توکا شریک کنگ اور اللہ ء بروبر سمجھگ، یا آ شرک، آ ظلم گوں اللہ ء نبی صلی اللہ علیہ وسلم ء بی کہ یک امتی یا پیغمبر صلی اللہ علیہ وسلم ء کرسی ء سرا نندارینگ اور آئی مقام ء دیگ، یا آ ظلم یک غریبیں انسانی سرا بہ بی، یک سردارے بکنتے، یک حاکمے بکنتے، یک عدالتے و ججے بکنتے کہ آ ظلم ء۔ تو مرکزی جمعیت اہل حدیث الحمدللہ آئی نصب العین ء کہ ظلم ء روکگ، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، انصر اخاک ظالما او مظلوما، کہ وتی برات ء مدد ء بکن، چاہے آ ظالمے یا مظلومے۔ صحابہ کرام جست کو، یا رسول اللہ، مظلوم مدد تو سمجھا کہ، بلے ظالم مدد چون بکنیں؟ فرمائنتے کہ ظالما چہ ظلما بروک، آئی مخالفتا بکن، آئی دیما در بیا اور آئی میل کہ ظلم کن، ای آئی مدد ہیں۔ ہمیں وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان۔ ہر یکے چہ شما یک منکرے، یک خرابیں چیزے، یک ظلمے، یک شرکے، یک بدعتے، یک خرافاتے، یک فحاشیے، یک خرابیں کارے، یک انسانی سرا ظلم، اے چیزا گندی، باید انت کہ آئی بزور طاقت بروکی، اگر آئی طاقت ہستیں آئی روکگے۔ فإن لم يستطع، اگر آئی طاقت نیستیں، فبلسانه، گڑا آئی مخالفتا بکن زبانا گوں۔ فإن لم يستطع، اگر زبان طاقت ہم نیستیں گوشگے، حالات ہمیں وڑا، گڑا وتی دل توکا گما ظالما، چاہے آ گوں اللہ ظلم کنگائیں، شرک کنگائیں، یا گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالتا ظلم کنگائیں کہ امتی یہ کاری تو پیغمبر بروبرا سمجھی تو اور آئی ہما مقام و حیثیتا داں، یا آ بدعت و خرافات شکلا بہ بی، یا کہ آ یک انسان سرا ظلم و تشدد و لٹ اور غیر انسانی اخلاقی امور کہ گمائی سرزد کنگ ببنت، تو آئی دل توکا گمائی نفرت بکن اور آئی خراب بسمجھ، آئی دل توکا بغض گنائی بدار اور آئی تعریف مکن۔ اے کمتریں ایمان ہے۔ تو محترم، اللہ تعالی قرآن مجید توکا فرمائنی، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون۔ اے پیغمبر، اے ظالم کہ ظلم کنگاینت، غریبانا کشنت ناحقا، آہانی مالا ورنت، آہانی جان سر حملہ کننت، تو اللہ غافل مسمجھ، اللہ گندگائیں اور اللہ آہان ڈیل دیگائیں۔ ان بطش ربک لشدید، اللہ گرفت سخت سخت ہیں۔ اللہ آہانا ڈیل دیگائیں، مہلت دیگائیں، یک انچیں روچیا کہ آ روچ سختیا اللہ تعالی بہ بچارینات اور آ روچ پیداگیں۔ اے ظالم کہ دروچی دنیا توکا یک عہدہ رستگے یا مال و دولتے داتا، انچک فرعون بوتا، نمرود بوتا، قارون بوتا، ہامان بوتا، ابو جہل بوتا، کہ آہانا وتی دنیاوی منصب یا دنیاوی سرداری یا دنیاوی مال و دولت گمنڈ تو اشتا مائن و بس، آہانی انجام قرآن اللہ دیما، اللہ میں کرا بیان کتا۔ اے ظالم ہم چاہاں چہ شرتر نہاں، اشانی انجام ہم ہما وڑا بی، دنیا اور آخرتا سحر رو بنت اور اللہ قادر اشانی گرگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ کہ یمن گورنر بنائیں تو رہدا، یا معاذ اتق دعوة المظلوم، اے معاذ، مظلوم بددعائی چے وتارا ببچاریں، یعنی مظلوم سرا ناجائز مکن، مظلوم حقا مور، مظلوم غریبا مسکینا تکلیف مدے، بلکہ آہانی کمک و تعاونا بکن۔ ہر آ مردم کہ آئی سرا ناحق ظلم بوگائیں یا آئی سرا غیر انسانی تشدد بوگائیں یا آئی بے قصورا لٹ دیگ و تکلیف دیگ بوگائیں، ای مظلوم ہے، اشی بددعائی چی ببچ کہ اللہ اور مظلوم درمیان ہچ قسم فردے نے۔ اگرچہ آ بددعائی مکن، مظلوم ہما آہ چس بکن، آہ بکن، ہمیں آہ اللہ عرش سرینی اور آ ظالم بدبختی واسطہ مظلوم آہ کافی ہیں۔ اور یہ ظالم یک انسانے، دروچی دنیاوی زندگی توکا وتی بروتاں تاب بداں، وتارا ستر طاقتور بسمجھی، وتارا ستر مزن بسمجھی، ما اشی حیثیت زانیں چیے۔ اے ہم یک منی قطرہ پیدا بوتا، یک ضعیف انسانے، اے وتی حمام توکا وتی قضائے حاجت در کنگا اللہ محتاج ہیں۔ اے وفسی نزان چہ من لاپا چنچو ہوا در کے، اے وتارا پہ مال و دولتا گمنڈے سمجھگا انت تو اے ہچے نہ۔ بلے وتارا دنیا یا شیطان آئی پوست توکا پترتا اور آئی ہمیں اندازہ کنگا ہیں، اللہ آئی گندگا ہیں۔ بلے اللہ گرفت سخت ہیں اور مارا اللہ سر یقین ہے کہ ظالم چاہے آ حکومت شکلا بہ بی، چاہے آ وزیر شکلا بہ بی، چاہے آ سرداری شکلا بہ بی، چاہے آ کجام عہدیداری شکلا بہ بی، چاہے آ قبائلی شکلا بہ بی، ظالم، الظلم ظلمات یوم القیامہ۔ اے ظلم تہاری روچا قیامت ہے گا اور اللہ گرفتا چنا بچی۔ اللہ تعالی فرمائنی، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون۔ تو الحمدللہ وقتے کہ واقعہ بوتگت، کوہلو توکا ہم مختلف جماعتانی ہمراہی ءَ گوں مرکزی جمعیت اہل حدیث ءَ ہم مرکزی سطح ءَ ہم، صوبائی سطح ءَ ہم اے ظلم ءِ خلاف آواز چست کتا اور آواز چست کنگا ایں اور ما ہر مظلوم ءِ ہمراہ ایں۔ اگرچہ مئے دست نہ رسی، مئے سرا وت ہم ظلم بوتگ و بوگا ایں، بلے ما زبان ءَ آئی مخالفت ءَ کنیں، چاہے آ سرکار ءِ طرف ءَ بوگا ایں کہ مرچی مئے مات و گہار مختلف بہانانی سرا چست بوگا ایں، مختلف بہانانی سرا آہانا، مہلوک ءَ مشتعل کنگ بوگا ایں، جذباتی کنگ بوگا ایں کہ آ حالاتاں حراب بکناں۔ تو ظاہر ایں یک قومے، بلوچاں گوشتہ تنگ آمد جنگ آمد، حق منا نہ دیئے، منی شہری آزادی سلب کتگاں، منی قومی حقوق سلب کتگاں، نہ منا روڈ ہا، نہ منا اسپتال ہا، نہ منا علاج و معالجہ سہولت ہا، نہ منا شہمیں تعلیم ہا، نہ منا روزگار ہا، بارڈر منی بند، سمندر منی بند، جلسہ جلوس ءِ گنجائش منا نے۔ آئین مطابق ہم ما اگر جدوجہدے بکناں بحیثیت بلوچ ما مجرمی آں، مختلف بہانہ، تو ظاہر ایں کہ تنگ مردم بی گڑا جنگ طرفا ہم کہ آ وتی بانزلاں سرینی، اگرچہ جنگ بی بلے آ وتی بانزلاں سرینی۔ جان بوجھ کر ہنچیں حالات پیدا کنگ بوگا ایں تو اے افسوسناکیں گپاں۔ اور پدا مارا انتہائی افسوس کہ ہمے واقعہ کہ بوتگ ات، مئے یک مظلومیں گہارے، آ ہمے سردار ءِ ظلما یا کئی ظلما کشگ بوتگ ات، واللہ اعلم۔ و ہما محمد مری ءِ دو بچ کہ آ کشگ بوتگ اتاں۔ مری اتحاد قبیلہ ءِ سربراہ و مری اتحاد ءَ اور اے دگہ سیاسی جماعتاں ءَ سہ چار روچ تک اے لاش زرتنت و کوئٹہ ءَ دھرنا دات۔ اور چیزے مطالبات وتی پیش کو، آ چیزے مطالبات منظور بوتاں یا نہ بوتاں، سمجھانا۔ پدا حالات ہمے بو کہ اے اولا سمجھتگ اے لاش جنیں آدم ءِ خان محمد مری ءِ لوگی ایں، بلے آ پدا نہ ات، دگری ءَ ہما مردم کہ آئی ہمائی تصویر، ویڈیو کشتگ و شائع کتگ ہما ات۔ تو پدا وقتے کہ اے دھرنا ختم بو، انتہائی ظلم پدا ہمشیں اور افسوس گپیں کہ ما پدا گو واجہ اے لاش لاوارثیں لاشے۔ اڑے ما مسلمان وتارا گوشیں، پدا بلوچ وتارا گوشیں، مارا افسوسیں، نہ اے مسلمانی و نہ بلوچیتے۔ کہ آیا اے بلوچ لاش جنیں آدم ءِ سہ روچ تک شما گوں ہمشی لاشا نشتگ و احتجاج کتا، پدا اے لاش لاوارثی بو؟ ایشی ءَ پدا ایدھی سینٹر حوالہ بدے، ہمائی برو دفن بکن، اور ایشی ءَ یلہ بدے، پولیس حکومت وتی وڑا ببارت و دفن بکن۔ آیا شمئے بلوچانی ہمے پارٹیانی کہ آہانا، سمجھانا ادا اے پارٹی و جلسہ کتگ ات، اے لاش لاوارثی ات، بحیثیت مسلمان مئے گہار اے لاش نہ کہ ما پدا ایشی ءَ با اعزاز جنازہ ءَ بوانینیں اور با اعزاز ایشی وارثاں تلاش بکنیں، اگر تلاش نہ بوتاں با اعزاز ایشی ءَ بریں قبرستان ءَ دفن بکنیں کہ ایشی ءَ بلاہیں قربانی یے داتا اور ہما دوئیں نوجوان آناں ہم۔ تو درستاں اے لاش لاوارث یلہ دا کہ لاوارثے، اے یک بلاہیں افسوزیں ظلمے۔ من تو پارٹی بازی کنگائیں، سیاست چلائینگائیں، حقیقی طور پر مظلوم ساتھی نہ ایں۔ اللہ اے چیزاں گندگائیں۔ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اے انسان، چی پارٹی بازی، چی سیاستا چی بالاتر بو، مظلوم حمایتا بکن۔ مظلوم آوازا خلاف، ظالم خلافا گپ بجن، اگر تئی دست نرسی آئی روکگے، بلے آئی خراب بگش، آئی ظلم خلافا بکن۔ آ وَ ظلم بوتگ ات، بلے اے ظلم کہ شما آیا وتی یک گہارے لاوارث سمجھت و آئی جنازہ نوانینت و آئی لاوارث قرار دات و آ پدا حکومت حوالہ دات، حکومت مئے سمجھنا ایدھی سینٹر حوالہ دنت و آئی برو کل بکن، اے گنجودائی مسلمانیں برات، اے بلوچیں برات، اے درستانی کرا اے گہار لاوارث ات، ما شما اشیں، مئے شمئے سیاست اشیں، مئے شمئے کردار اشیں۔ ما چے بگوشیں؟ ہم آہ کرتے ہیں تو ہوتے ہیں بدنام، وہ قتل کرتے ہیں تو کوئی چرچا نہیں ہوتا۔ بہرحال، اے انتہائی افسوزیں گپے۔ اور الحمدللہ، ما کجام حیثیت ءَ کہ مارا گنجائشے بوتا، حق ءِ حمایت کنگ، مظلوم ءِ حمایت کنگ اور ظالم ءِ خلاف ءَ گپ جنگ، اے مئے، سمجھنا، جماعت ءِ نصب العین ایں اور اللہ کرا مئے ذمہ داری ایں۔ تو اے ظلم اللہ کرا انشاءاللہ ایر انت اور اے ظالم چہ خدائی عذاب ءَ نہ بچی، دنیا بی آخرت بی بی، سمجھنا خدا اشیا گی، ان بطش ربک لشدید۔ تو منی براتاں، انچو کہ اللہ نبی ءَ مارا فرمائیں، ہما اللہ نبی کہ اللہ فرمائیں، وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے پیغمبر من ترا یک رحمتے بنائینتگ و رہ داتا۔ اسلام امن و سلامتی ءِ دین انت۔ اسلام ایمان، امن ءِ دین انت۔ اسلام سلامتی ءِ دین انت۔ اسلام ہچ وڑیں ظلم، حیوان ءِ سرا ظلم نہ منی۔ اللہ تعالی نبی ءَ فرمائے، انسان ہما پس کہ اللہ تئی واسطہ حلال کتا کشگ ءَ، آئی گوشت تئی واسطہ حلال انت تو آئی ءَ کشے، آئی ءَ ہم بہ تیزیں کارچی ءَ جلد جلد حلال بکن کہ آئی ءَ زیادہ تکلیف مہ بی، او کارچا آئی دیما تیز مکن کہ آئی ءَ محسوس بی۔ اللہ تعالی فضول اسراف طرف آپ زیادہ خرچ کنگا، تو آ یک انسانے بے گناہ خون بہا کنگ، بہا دور دیگا ترا چون اجازت داں؟ بلے افسوس کہ ما مسلمان نہ ایں، ما صرف برائے نام اسلام سمجھتا، ما نزانیں حق چی ایں۔ ما گوشیں حق ہمائیں کہ منی پارٹی حمایت بی، منی ہما گپ مطابق، حق ہمائیں کہ اللہ طرفا ایں۔ اور اہل علم سرا ضروری ایں کہ آ اللہ طرف حقا گپا بجن، چاہے آ کئی مخالف ایں، مخالفت بی۔ لا یخافون لومۃ لائم۔ قل الحق، الحق من ربک، حق تئی رب طرفا ایں اور حقا بگوش۔ انسان سرا ظلم، غریب سرا ظلم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم زمانگا یک واجہ وتی غلاما یک غلطی سرا سزا دیگا ات۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اور ہما واجہ گوشت کہ مرچی اے غریبیں غلام سرا تو قادر ئے اور اشیا چون عذاب دیگا ئے کہ آ تئی غلامیں دست چیرا ایں۔ اے بزان کہ اللہ یک عظیمیں ذاتے کہ آ تئی سربرا ترا گندگا ایں اور آ قادر ایں کہ اشی سرا ظلما ترا بدلا بگی۔ تو آ چونکہ صحابی ات، مسلمانے ات، آئی جان لرزگا لگ گئے، فرمائنت، یا رسول اللہ، اے غلام چہ منی طرفا آزاد ایں۔ تو منی واجہ محترماں، اے ظلماں یلہ بدیت، مظلوم بددعائیا چہ ببچیں کہ مظلوم آہ تباہی و بربادی کاری۔ مرچی اے ملک تباہ ایں، اے ملک اقتصاد براہ راستہ نی اے، اے ملک سیاسی استحکام نبی، اے ملک حکومت ہم بدحال، اے ملک عوام ہم بدحال، اے ملک جج ہم بدحال۔ پرچا کہ ادا ہزاروں مظلومانی آہ برزا شتا، تاکہ عدل و انصاف کرسی سرا نہ نندے۔ اے عادل، اے عدالت، اے کمشنر، اے ڈی سی، اے صدر، اے وزیر اعظم، اے وزیر، اے سردار، جب تک تو عدل نہ کنے، جب تک تو حقوق انسانی پاسداریا نہ کنے، اسلامی حقان ادا نہ کنے، تو ہم دنیا توکا سکون و آرام نہ بے اور آخرتا تئی حشر گوں فرعون، گوں قارون، گوں نمرود، گوں ہامان بی۔ اللہ غافل مسمجھ، اللہ گندگا ایں، اللہ صبر ایں۔ اللہ تعالی فرمانی، ولا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون۔ اللہ غافل مسمجھ آ ظلمے کہ اے ظالم سردار کنگا انت۔ اللہ تعالی مارا شمارا چہ ہر ظالمانی ظلما بہ بچارینات، چاہے آ ظالم حکومتیں یا سرداراں یا پارٹیاں یا نواباں یا مئے عہدہ داراں۔ اللہ تعالی چاہانی ظلما، چاہانی شرارتاں چہ مارا بہ بچارینات۔ عدل و انصاف حکومت اللہ مارا نصیبا بکنات۔ و اللہ تعالی دینداریں قیادت ءِ دیما آرگ ءِ مارا شمارا توفیقا بدیات۔ ذاتی مفاداں چہ بالاتر اسلام اور غریب مظلوم ءِ حقوقانی ادا کنوک کہ آہانی دل توکا واقعی تڑف ہستیں۔ اللہ تعالی ہنچیں لیڈر مئے شمئے توکا پیدا بکنات و ہنچیں ہما دیما بیاراتیں۔ اقول قولی هذا، استغفر الله لي.